لاپتہ بلوچوں کی عدم بازیابی اور مبینہ بلوچ نسل کشی کے خلاف بلوچ یکجہتی کمیٹی کی کال پر تربت میں ریلی اور مرکزی چوک پر مظاہرہ کیا گیا۔ ریلی میں خواتین، بچے سمیت سینکڑوں افراد شریک تھے۔ مظاہرین نے لاپتہ افراد کو عدالتوں میں پیش کرو اور بالاچ بلوچ کے قاتلوں کو پھانسی دو کے نعرے لگائے۔ مظاہرے میں سیاسی رہنما عصا ظفر، لاپتہ افراد کی فیملی ممبران، حق دو تحریک کے رہنما صادق فتح اور دیگر نے خطاب کیا۔ بلوچستان میں لاپتہ افراد کا مسئلہ انتہائی سنگین ہے اور انسانی حقوق کی سنگین پامالیاں جاری ہیں۔ اسلام آباد میں ڈاکٹر ماہ رنگ بلوچ سمیت احتجاج کے شرکا کو کچھ ہوا تو ذمہ دار وفاقی سیکرٹری داخلہ، انتظامیہ اور ریاست ہوگی۔ انگت ءَ چوشیں سنجیدگی مطلب کہ است ریاست ءِ نیمگا ہچ وڑے نہ گندگائی۔ ریاست اے مسوچیت کہ ما مردمانا پیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا چہ کشاں و دور دیاں، بلکن اگاں بلوچ راج ہاموش بیتی، ہچ نہ گوشیتی۔ ما ریاست ءَ اے پیغام دیگ لوٹیں، ما ڈاکٹر ماہ رنگ ءِ ساتھ ایں، او جو کہ اسلام آباد ءَ نشتگاں، آہانی مطالبہ جب تک پورا کنگ نہ بنتے، دنیا ءِ ہرچ کنڈیا کہ بلوچ استے آباد انت، گڑا پیک انکاؤنٹر ءِ نام ءِ سرا کہ ہرچ بلوچ تو کشے دور دیے، آئی ءَ گار و بیگواہ کنے، گڑا ما آئی ءِ ہلاپ ءَ پاد کائیں، اوشتیں ہو، ہمے وڑ ءَ مئے زھرشانی برجا بنتیں۔ منی برات ءَ چارمی ماہ ءَ گوادر ءَ بوتا، گوادر ءَ چہ چست کنگ بوتا۔ او گوادر ءَ وتی کار ءِ سرا بوتا، ٹیل ءِ کارا بوتا۔ ایشی ءَ نہ دگہ چیزے ءَ گوں تعلق داری است، نہ چیزے، وتی گریبی ءَ بوتا۔ چارمی ماہ انت مئے برات گار ایں۔ اے مئے لوگ ءِ سربراہ ایں۔ ایشی ءَ گونڈو است ایں، گونڈو داری وتی پت ءِ راہ چاری چاری، ایشی ءَ یک پیریں ماتے دمے برتہ نوں چارمی ماہ ایں۔ راہ چارگا چکیگا دمے برتہ نوں۔ لاپتہ افراد کی فیملی سالوں سے بلوچستان میں پرامن احتجاج کر رہے ہیں، لیکن عدالتیں بے بس ہیں۔ انہوں نے مزید کہا، بلوچستان حکومت اور بلوچستان انتظامیہ کی بے بسی کے بعد مجبوراً لاپتہ افراد کے لواحقین اسلام آباد جا کر سردی میں بیٹھے ہیں۔ اگر لاپتہ افراد نے ملک یا آئین کے خلاف کام کیا ہے تو انہیں عدالتوں میں پیش کر کے اپنے ہی آئین و قانون کے مطابق سزا دیں۔ اگر دوران حراست مر گئے ہیں تو ان کی قبر دکھائیں تاکہ لاپتہ افراد کے خاندان مطمئن رہیں کہ وہ اب اس دنیا میں نہیں ہیں۔ ان کا مزید کہنا تھا، ڈاکٹر دین محمد بلوچ، ذاکر مجید، زاہد کرد، رفیق امان، شبیر بلوچ، ثاقب بلوچ، عابد بلوچ، فتح معیار سمیت تمام ہزاروں لاپتہ افراد کو رہا یا عدالتوں میں پیش کیا جائے۔ ان کا کہنا تھا، سرفراز بگٹی، جمال رئیسانی اور انوار الحق کاکڑ جیسے لوگ بلوچ مزاحمت کی وجہ سے ہی اسمبلی میں پہنچے ہیں، لیکن اب انہیں بلوچستان میں نفرت کی نگاہ سے دیکھا جاتا ہے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔